بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ مرچیگیں روچا من لوٹاں حسد ءِ بارہ ءَ ہبر بکناں۔ حسد یک مزنیں بیماری یے، حسد یک مزنیں گناہے، حسد یک مزنیں سلیں اخلاقے لہتے مردمانی توکا۔ حسد اولی چیز کافرانی صفتیں، مسلمانانی صفت نہیں۔ کافر و یہودیانی صفتیں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم۔ اللہ فرمائنی گوشتے کافر لوٹاں تو یہودی لوٹاں کہ شما ہمایان ڈولا کافر ببے و وتی دینا ترک بکنے۔ چیا؟ اللہ فرمائنی گوشتے حسد وجہا۔ چہ حسد کناں شمے سرا، آ لوٹاں کہ شما وتی دین ءَ ترک بدیئے۔ گڑا اے صفت مسلمانانی صفت نہیں، مؤمنانی صفت نہیں۔ حسد چی چیزا گوشگ بی؟ حسد ہمشیں کہ ترا اگاں دگہ مردمی چیزے ہستیں، ترا اے وش نہ بی۔ مثال پلانی چیا مردمی لوگے رسے، ترا زہر کے۔ مردمی اللہ سبحانہ و تعالی شریں جنین و چک داتا، ترا زہر کے۔ مردمی اللہ سبحانہ و تعالی شریں تنخواہ داتا، ترا زہر کے، چیا یہ تنہا شریں، چیا پلانی لوگے رسے، چیا پلانی زمین بہازو، اے چیز توکا ترا زہر کے، ترا وش نبی۔ چیا پلانی عہدہ شریں عہدہ سرائیں، چیا پلانی مردمان دوست بی، اشیا حسد گوشگ بیت۔ اگاں ترا اے چیز وش نبی، اشیا حسد گوشگ بی۔ و حسد معنی ہمشی کہ اللہ سبحانہ و تعالی تو تقدیر راضیگ نہ ہے۔ اگاں پلانی لوگ رسے، پلانی تنہا شریں، پلانی جن و چک شریں، اے کیا داتگاں؟ اللہ سبحانہ و تعالی۔ اگاں تو حسد بکنے، بزاں تو اے چیزاں راضیگ نہ ہے۔ اللہ سبحانہ و تعالی تقدیر تو راضیگ نہ ہے۔ و حسد یک مزنیں گناہے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی، إياكم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب۔ فرمائنی علیہ الصلاة والسلام، و اے حدیث چون اے لہتے عالم گوشتا ضعیف حدیث ہے، بل فرمائنی علیہ الصلاة والسلام گوشتا حسد مکنے، حسد مردم نیکیاں و ثواباں ہنچو وا ہمے ڈولا کہ آس دارا وا۔ بچا دار چتو آسا، آس چتو دارا وارتے ہلاس کن، حسد ہمے ڈولا مردم نیکی و ثواباں ہلاس کنتے آ مردم کہ حسد کن۔ و فرمائنی علیہ الصلاة والسلام دگہ حدیثا گوشتے، شيئان لا يجتمعان في قلب المؤمن۔ گوشتے دو چیزاں کدی بھی ہور بیت نہ کنند مؤمن دل توکا۔ یکے حسد و یکے ایمان۔ آ دل توکا کہ ایمان ہستیں، آئی توکا حسد بیت نہ کن، نشت نہ کن۔ و آ دل توکا کہ حسد ہستیں، آ دل توکا ایمان جاگہ کت نہ کن و نشت نہ کن۔ بزاں مؤمنیں مردم کدی حسد نہ کن۔ آ مردم کہ حسد کنتے، آ مؤمنی نہیں۔ و دگہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، ولا تحاسدوا، فرمانی علیہ الصلاة والسلام، حسد مکنے۔ و ہنچو من گو تو چی حسد کنے؟ حسد تو چی واسطہ کنے؟ آ مردما کہ شریں چیز ہستاں، آ اللہ داتگاں، تو اللہ کرا بلوٹ کہ ترا بداں۔ بلے دگر سرا حسد مکن، دگر سرا ترا زہر مے۔ و باز اے یک سلیں صفتے مرد ہنچو فرمائیں۔ تو اللہ دعا بکن، ترا اللہ بداں۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی، لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه۔ گوشتے شما ایمان پورا نبی، دا کہ ہما چیز کہ شمارا وتی واسطہ دوست بی، دگہ مسلمان واسطہ بھی دوست بی بی۔ ترا شریں چیز وتی واسطہ دوست بی، دگہ مسلمانان واسطہ بھی دوست بی بی۔ تو حسد مکن ای سرا، چے دیوک اللہ سبحانہ و تعالی۔ منی دوستاں، حقیقتاً اگاں تو بچارے ہنی بازیں دشمنی بیگائیں لوگانی توکا، وت موت براتانی توکا، سیادانی توکا، یا کہ مجتمع توکا، آئی مستریں سبب حسد ایں۔ من وہدے کہ چاراں منی براتا اللہ سبحانہ و تعالی شر کو، من آئی سرا حسد کناں۔ آئی اللہ لوگ دا، آئی تنہا شر بیتا، آئی چوک ہستے، منی دل توکا زہر کہ منی برات سرا، یا کہ منی گہار سرا، یا کہ منی مردم سرا۔ ہمے حسد وجہ رندا دشمنی پیداک بی۔ رندا دشمنی پیداک بیتے ہمے حسد وجہ۔ و چونیا چہ وقت کم میں من مثال دات نہ کناں، قرآن مثال اتکا و حدیث نبی صلی اللہ علیہ وسلم مثال اتکا، لیکن انشاءاللہ بانداتگیں درسا ما ای چیزانی مثال شمئے واسطہ پیش کناں، چہ قرآن و چہ حدیثاں، چے ڈولا حسد مردم توکا دشمنی پیدا کن و درستاں چی پیسرتریں سبب و مستریں گناہ مردم حسدیں، آ مردم کہ حسد کن، آ پدا آئی پشتا دگہ بازیں گناہ کن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔